أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا وآتاكم ما لم يؤت أحدا من العالمين. و یاد بکنید هما وحدا که گوشت حضرت موسی گوتی قوما که او منی قوم او منی راج یاد بکنید الله هما نعمتان که شما سری کتگند وحدی که آی جور کت شما تها پیغمبر و کتی شما را بادشاه و جعلکم ملوکا و کتی شما را بادشاه و آتاکم ما لم یؤت احدا من العالمین و داتی شما را هما چیز که آی نداتگد هیچ کسا دراهین جهان تها. يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. او من راج و قوم مان رچه دی پاکین زمین تها چه پاکین زمین شام و فلسطین هند و دمک مرادند که آ پیغمبرانی جاگه بیتگند و الله سبز و میزران کتگتند. حضرت یعقوب علیه السلام جاگه شام هند و دمگت و همود نندو کت حضرت یعقوب علیه السلام رنده وحدی که حضرت یوسف علیه السلام مصر بادشاه و کماش جور بید گوڑا حضرت یعقوب گون لد و لوگ مصر شد و همود جهمنند بید و شام جویل کت گوڑا چه هما وحدا بگیر ده حضرت موسی علیه السلام زمانگا بنی اسرائیل همودا جهمنند بید. فرعون نیست و نابود کنگا رند غرق بیگا رند حضرت موسی علیه السلام آوتی دیم که الله حکما گمپت و پیروکی سرزمین نکد و که آوهدا ودا یک عمالقه نامین قومی ودا واجه و کما شد ای سکین بهادرین و زوراوری مردمتن. حضرت موسی علیه السلام گوتی راج و قوم گوشت که یه ملک الله پس شما نوشته کتگ و شیه یه ملکه پا دلین حقدار شمایید فهمشا شما بیایید گو ایشان جهاد کنه و ایشان چه یه ملکا در کنه ولی یه قوم هیچ برا به جهاد آماده نبید چه الله کمکا و نصرتا گیشتر آقام ترس ایشانی دلان نشتگد. يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. او من راج و قوم مار چه دی پاکین زمین تها که الله پس شما نوشته کتگو بر مترت پشدیانا ورا تاوانبار بید فتنقلبوا خاسرین شما خسارتبار و تاوانبار بید. قالوا يا موسى إن فيها قوما جبارين وإنا لن ندخلها حتى يخرجوا منها فإن يخرجوا منها فإنا داخلون. گوشتش که ای حضرت موسی بیشک آیتها یک قومی هست سرکشی إن فيها قوما جبارين آیتها یک قومی هست سرکشی و ما هجبر ما بیت نکنه آیتها دانکه چه ودا در میآیند نو اگه در بیایند چه ودا ورا مانده ورا ما ودا مانده نو رمین ما ملکا اگه بله قوم اما سرکشین قوم چه ودا در بکپند.
قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. گوش دو مردم چه همایان که ترسن چه الله احسان کتگد آدوینانی سرا که مان بیت آیانی سرا چه دروازه گا نو وحدی که هنچو که شما مان بیتت شما گیش بیت فإنكم غالبون شما گیش بیت چایان وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين و یوکا الله سرا بروسا بکنید توکل بکنید اگر شما را ایمان هست. قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هنا قاعدون. باشتش که او حضرت موسی ما هجبر آیتها مان ندین دعا قوم هم آیتهایند نو بروید توتی رب جهاد بکنید ما همه نشتگیم. حضرت موسی علیه السلام قوم پک ترسوک و بزدل بی تو آیان چه جهاد کنگا جواب داد که ما جهاد کت نکنه. قال رب إني لا أملك إلا نفسي وأخي فافرق بيننا وبين القوم الفاسقين. حضرت موسی علیه السلام گوشت که ای منی پروردگار منا دزرز نیست بیدوتا اوتی براتا نو دوری بکن می میانا و نافرمانی قوم میانا. وقتی که حضرت موسی علیه السلام چه قوما پک ناامید بید و را دعایی لوٹید دعایی کد که ای الله می او قوم میانا فیصله بکن و ما را آیانی سزای تها هور مکن. قال فإنها محرمة عليهم 40 سنة يطيهون في الأرض. الله جل جلاله فرمان کد که یہ زمین حرام کنک بیت آیانی سرا 40 ساله سرگردان بند زمین تها بزن در 40 ساله الله یہ پاکین سرزمین آیانی سرا حرام کد که نعمت و وشی هستد و ودا آیان داخل بید نکد. در 40 ساله همی جاگاه ذلیل و رضوا بیتند 40 ساله رند نو هنچین حالت اد بید که آیان گوڑا ودا شد کد ودا ربتند ولی 40 ساله رند. فلا تعس على القوم الفاسقين. نو افسوس مور نافرمانی قوم سرا. واتلو عليهم نبأ ابن آدم بالحق. و بوان آیانی سرا حضرت آدم دوی چوکانی قصه یا حضرت آدم علیه السلام یه دوی چوکانی نام حابیل و قابیلت. اذ قربا قربانا فتقبل من احدهما ولم يتقبل من الاخر. وادی که هر دوکان پیش کد قربانیه و را قبول کنگ بید یکی چه آیان و قبول کنگ نبید دومی گیگ. قال لاقتلنک. گوشتی که من ترا علم کشان. قال انما يتقبل الله من المتقين. آیی بزان حابیل گوشت که قابیل گو حابیل گوشت که من تر کشان فدا حابیل پس داد که الله قبول کند چه پرهیزگاران.
مفسرین نزدیک مشهور همیشه این که بندا تا حضرت آدم علیه السلام و بیبی حوا دوینانی هم بستری کنگا یک وحدی یک جنین و مردین پیدا بید چه دومی لاپوریا پدا یک جنین و مردین پیدا بید وحد دستور و رهبند همیشه هما جنین و مردین چوک که هو را بیتند چه ماتا متولد بیتند و را یه مردین چوک سانگ و سیر گندومی بره پیدا بیوکین جنین بید و اولی جنین چوک سانگ و سیر گندومی بره پیدا بیوکین مردین چوکا بید قدرت الله حابیل جنین چوکی که و حابیلا پیدا بیتگت بدرنگیت و آکی گون کابیلا پیدا بیتگت گوهار شررنگیت قرا دستور و رهبند همیشد که حابیل سیر و سانگ گو کابیل گوهارا ببید و کابیل سیر و سانگ و حابیل گوهارا ببید بل اذا کابیل چونکه حابیل گوهار بدرنگیت الله قدرت واج رنگی نیت کابیل پیشیا واج نبی گرا کابیل لوٹید که آیه سانگ و سیر گو همایی وتی جند گوهارا ببید که شر رنگیت گرا حضرت آدم علیه السلام آیا همی حکم داد که شما الله دربارا خیرات و قربانی پیش بکنید هر کسی قربانی که قبول بی من نگبی قابل شر رنگین گوهار سانگ و سیر گو همایی کنگ بید وحدا قربانی قبول کنگ نشانی همیشد که چه آسمان آسیات کو قربانی وارد و چه آسمان آسیات کو حابیل قربانی قبول کنگ بی من نگ بید بلی قابیلا زد کتگا پمشا من نگا تیار نبی قابیل اوتی براتی کشت بزن حابیلی کشت اذا حسدی کت قابیلا و حابیلی کشت لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين إذا حابیل قابیل جواب اشی دا که اگر تو دراج کدوتی دست منی کشگا لئن بسطت إلي يدك لتقتلني ما انا بباسط یدی الیک لاقتلک اگر تو این قابیل وتی دستا پا منی کشگا دراج بکنه من وتی دستا پا تی کشگا هجبر دراج نکنم من تر نکشم بیشک من ترسان چه الله انی اخاف الله رب العالمین قابیل گوشت و قابیل گوشت بیشک من ترسان چه الله که رب پروردگارند دراهین جهانگ إني أريد أن تبوء باسمي واسمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين بیشک من لوٹان که تو بزیر منی و تی گناها نو تو ببه چه دوزهویان حابیلا ادا گون قابیلا چوگوا گوشت اگر تو منا بکشه منی گناه تی بعد کپن منی حابیل گناه تی قابیل بعد کپن و تو چه دوزهیان بی و ذلك جزاء الظالمین و نا انصافانی سزا ظالمانی سزا همی دوزهند حابیل گون قابیل گوشت فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين پدا
راضی کت آیا نفسا پوتی برات کشگا ادا چک مروچی مردم کشی بازیں چک مروچی جنایت و قتل و فساد بازیں ہما وحدی شیطان بیتا ہما وحدی شیطانا حضرت آدم چوک ذات رد داتگا حضرت آدم علیه السلام چوک حابیل و کابیل تا آی رد داتا و کابیل نفسا کابیل راضی کد که حابیل بکشی فقتله فاصبح من الخاسرین گوڑا کشتی وتی برات پدا بیچه تاوان کنوکان فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه گوڑا الله جل جلاله دیم داد یک گرایی که کوچگا لگت مزمینه همی گراغ لگه کوچگا زمین نکوت تا که قابیل پیش بدارید که چه پیما چیر بدند و تی برات ایبا قال يا ويلتا أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين گوڑا قابیل گوشت که های بربادی و منی شومی ایا چه من همین چو بیت نکن که من چوی گراغ برابر با من چوی گراغ ببا که چیر بدن وتی برات ایبا بزن همه وتی برات جونا جسدا گوڑا سک پشومان بیت فاصبح من النادمین گوڑا همه دمانا قابیل پشومان بیت وتی پشومانی مارت که من وتی برات کشت چون مروچی مردمی اگه کاری بکن مردمی بکشید قتلی بکن فسادی بکن پدا زید پشومان بیت آوادی هنچو بیت یا بری شیطان وسوسه کو قابیل او نفسا راضی کو که وتی براتا بکشی بله رندا پدا پشومان بیتو وتی ملامت کو چوتی برات کشگا من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا پمیشه ما نوشته کد بنی اسرائیل سرا هر کس که بکشی یک مردمی اوید چه مردمی بیره گرگا یا فساد کنگا گوڑا بزن آیی یا کشتن بحکی مردم فکأنما قتل الناس جمیعا یا مردمی ها نه بیری درانه نه یک مردمی یا فساد کتا برو ناحق آ مردم بکشید گوڑا چوشین که آیا بحکی مردم کشتند همه قاتلا ومن احیاها فکأنما احیا الناس جمیعا و هر کسا که رکین یک مردمی زندگی کد چه مرکی رکیند یک مردمی گوڑا بزن آیا رکین تن تو زندگی کتن پحکی مردم فکأنما احیا الناس جمیعا یا جای یک مردمی من مرگین چه تنا چه شدا یا یا جای چاتی تها کبته اگر یک مردمی برود آیا چه همه چات تها برکینید چه مرکی برکینید چوشین که آیا پحکی مردم زنده کتن تو رکین تنتی ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون بیشک آت کند آیانی ورا می نفر گون رجناین دلیلا چه نفر چه قاصد مراد پیغمبرند نون بیشک بازین آیانی چه ایشیرند ملکتها دست دراجی کنند اسراف کنند گیشین کنند
بزن چه یه احکامان آیگا رند ها هنگتا بنی اسرائیل کاما توبه نکتو مردمانی کشگا چه حدا ها سرگوستند بنی اسرائیل کاما بعض مردم کشت حتی پیغمبرش کشتند ناحق بنی اسرائیل کام مردمان پیغمبرش کشتند ناحق إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم. بیشک همشین سزا هما مردمانی که جنگ کنن گو الله و آی رسولا او تچم ملک تها فساد کنگا و یسعون فی الارض فسادا و تچم ملک تها فساد کنگا یه که کشک ببند یا درنجک ببند یا برگ ببند آیانی دست و پاد چه دیگه نیمگی یا دیر کنک ببند چه ملکا ای آیانی رزواییند ذالک لهم خزی فی الدنیا ذالک لهم خزی فی الدنیا و لهم فی الآخرة عذاب عظیم ای آیانی رزوایی ما دنیایا و آیانی واسا ما آخرتا هم مزنی عذاب هست و لهم فی الآخرة عذاب عظیم. إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم. بعد همایان که توبهش کد پیسر چیه هبرا که شما دست با آیان سر ببید نشر بزاند که بیشک الله مزنین بخشوک و پهل کنوک و مهربانی. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. ای همه مردمان که ایمانش ارتگ، ای ایمانداران، ای مؤمنان، بترسید چه الله. یا ایها الذین آمنوا اتقوا الله، بترسید چه الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. و شوهاز بکنید تاوود رسگا وسیله و جهاد بکنید الله راها تا که شما کامیاب ببید. صدق الله العظیم.